سدا ملن جي رش لڳي پئي آ دوستو فدا ملاح ويهي رهيو آ سڀني شوقينن کي منهنجي اپيل آ فدا حسين ملاح کي سڏ ڪري انعام ڏيو عنايت خاصخيلي کي انعام ڏيو ابا انعام ڏيو اختر جمالي کي فدا ملاح جو قدر ڪيو. دوستو هي اتر جو پهلوان هن جو هن دوستن مون تي عبدالله ملاح تي عبدالله پٺاڻ تي ھزار رپيا بل رکيو آ جنهن تي بل سوايا ٿيندو ان سان مقابلو ٿيندو پر وڏيرن جو شوق آ ته پٺاڻ نئون آيو آ اسان جو ڳوٺ پٺاڻ سان آئون ضروري وڙهندس تاڙي لڳي آئون پٺاڻ سان وڙهان ٿو. هٿ ڀڄي ويا سجاد راهوڪڙو ۽ پهلوان انعام ڏي فدا حسين ملاح کي هٿ ڀڄي ويا سجاد راهوڪڙو صدام ملاح بل آ 500 رپيا ٽيم ناهي. عبدالله خان پٺاڻ ۽ پهلوان غلام نبي شيدي صبر ڪر صبر ڪر انعام ڏيو ڪبوتر خاصخيلي کي راشد کٽياڻ ۽ سيد اياز شاهه صدر ٺاهيو مل تي مل ٿيندو مل ٿئي مل ڪيو سجاد راهوڪڙو صدام حسين ملاح انعام ڏيو عنايت خاصخيلي کي. انعام وٺ انعام وٺ انعام ڏي فدا ملاح کي مل ٿي واه واه راهوڪڙا واه واه سجاد. وڏيرو عبدالمجيد نايو لڳي تاڙي اچي ويو ميلي جي مالڪ جنهن مل گهرائي هي ملاح ميلو مچايو آ هي بازاريون ٺيٺر هر سال ميلي کي مچائيندو آ وڏيرو عبدالمجيد نايو شکي يارن جو يار ملن جون خدمتون ڪري وڏيرو عبدالمجيد نايو لڳي تاڙي ڪيو آ قسم مرشد جو جڏهن تاڙي نه وڄائيندو آ ته پچنداس لڳي تاڙي مجيد نايو لاء ڀرپور تاڙي ڏيو. پوء لائوڊ ته نه اچي اها ڳالهه ڪونهي. لائوڊ وارا جڏهن آهن ته پوء ملن جو ڪهڙو ڪم آ لائوڊ تي اچي ڳالهائڻ جا ڇا ڪرڻ يار اهو ڪهڙي ڳالهه آ پوء لائوڊ ڪم آ مل وڙهن باقي لائوڊ وارو آهي ته لائوڊ وارو انائونسمينٽ ئي ڪري نه ڇو اها ڪهڙي ڳالهه آ يار هر ڪو لائوڊ تي اچي هر ڪو لائوڊ تي اچي مل ملا ڪري ته ڪنٽرول ڪن نه 50 50 مل بيٺا آهن ميدان تي. ڪهڙو طريقو ٿئي وڃي ڪاڪا لائوڊ تي ڳالهائين. پهلوان خير محمد جمالي ۽ ملڙو پهلوان هوڏانهن مبارڪ ملاح راء ٺڳر پهلوان. جناب محترم ڀاء بکر چانڊيو بگوا ڀلا کڻي وارو خان بکر خان چانڊيو. ضمير ضمير شيدي ۽ پهلوان منير ملاح ٻئي ڀلا ملن ٻئي سونا ملن منير ملاح ضمير شيدي. منير جاٺوا واه تاڙي لڳي تاڙي ضمير جي لڳي تاڙي واه ضمير واه ضمير اي ول پهلوان آ هوڏانهن پهلوان صدام جي ڀاء شيدي سرفراز واه اهو پهلوان رشيد جو شاگرد آ پهلوان جمالي خير محمد اچي راهه ٽڪر مبارڪ ملاح جمالي ۽ بابا سليمان نايو خير محمد جمالي ۽ ٻرڙو واه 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 جمالي ادا تاڙي هڻو اسان جي پر هڻو اسان تي ٿورو ڪو لڳي ته ملڻ کي انعام جو اچي خطر پهلوان غلام شيدي ادا مبارڪ وئي ويو ادا غلام نبي او غلام نبي هيڏا سينيئر نائب صدر سنڌ جو مبارڪ ڪاوڙيو ٿو وڃي ڪپڙا لاهيو مبارڪ کي منهنجي اپيل آ سائين ننڍڙو ڀاء آهي آئون اپيل ٿو ڪريان مهرباني ڪري سنڌو ڪر تگڙو مقابلو ڪر سخت مقابلو. قيوم نايو صاحب ويٺو آ ادا قيوم خان نايو جو 500 بل آ مبارڪ ملا راب تگڙ پهلوان تي. इनाम जो अदा जमानी खे इनाम जो ही शिकारपुर जो आहे खेर मोहम्मद भलो। तमाम सीनियर नायब सदर सिंध ते पहलवान हो भली रोज़ी कयो तव्हांजो ज़िलो आहे ऐं महिरबानी कयो पहलवान गुलाम शींदी ज़मीन खे ॾियो ज़मीन पहलवान आहे ज़मीन जो कुदुर कयो ज़मीन सां को बि मल वञे ज़मीन शींदी सां होॾां गुलाम बि शींदी अब्दुल्ला पठान लाला अब्दुल्ला पठान सरदार उमर खान चांडियो बुगवा मलाखड़े में सरदार उमर खान चांडियो रईस बकर खान चांडियो 200 इनाम मोकिलियो 100 रज़ा खे 100 मूंखे क़ाबिल एतिराज़ रईस बकर खान चांडियो इनाम असांजी मदद आहे इनाम असांजी हौसला अफ़ज़ाई आहे बकर खान चांडियो जा शुक्र अदा कयूं था थोरा था पहलवान गुलाम शींदी ऐं पहलवान लाला अब्दुल्ला पठान राम ट्रगण मुबारक मल्ला 1000 बिल्ला ताड़ी राशिद की मलकन थिया छा कयूं ट्रगण ॿिया वेहिड़ो वेहिड़ो अदा मलाखड़े में पुलिस कंट्रोल करे गुलाम शींदी लाला अब्दुल्ला पठान लाले रहीम पठान जो भाउ आहे ॿिया वेहिड़ो ॿई ॿुॾी पिया ॿई ॿुॾी पुलिस खे चयो पुलिस कंट्रोल करे ॾी साईं अदा माण्हुनि खे संभालियो पुलिस खे गुज़ारिश आहे त मल्ला खे कंट्रोल करे सिंध पुलिस पहलवान राब टगर यार हेॾा जेके विड़नि था उन्हनि जी मदद करायूं राब टगर मुबारक मल्ला ही अगल मल्ला राब टगर 1000 मल्ला ॾावे मुबारक मल्ला हाँ वाह ट्रगर वारे तो करे वाह काबुआ मल्ला पहलवान ट्रगर ट्रगर बैठो मल्ला छॾाए पियो वाह ट्रगर वाह वाह गाड़ी गाड़ी लॻे गाड़ी हुन असां राशिद खटरे दोस्तों मुराद अली नायर 200 रुपया बिल है गुलशेर खास के लिए 200 रुपया बिल तालबान बरोई ते ऐं इनायत खास के लिए ताड़ी लॻे। हाणे तमामु भलो अव्हांजे अॻियां साईं अयाज़ शाह मुबारक मला हिराज तो शिकारपुर जो मला परदेसी पहलवान मला जो क़दुरु करियो अब अॻे छॾियो त मल त करायूं न हथ तोखे उड़ायूं हथ भैया कबूतर कबूतर ॿाहिरां वही रहियो न त हाणे छॾियो छॾियो जान अबा वियो वियो हिते वियो हिरां बाक़ी बाबा लाले में वॾो ज़ोर आहे भली जोड़ी कबूतर कबूतर ऐं न्याज़ सिंध पुलिस सां मुंहिंजी अपील त मलागणे खे ज़ोर करे मलागणो तमामु थोरो थी चुको आहे। हाणे रईस मुर्तज़ा खान मलकाणी खे वॾो अब्दुल मजीद मेले मालिक अजर खे तोहफ़ो पेश करे लॻे ताड़ी वाह वॾो अब्दुल मजीद नायो हथ पइजी आहे पहलवान सैयद अयाज़ शाह ऐं पहलवान राशिद खट्टर हाँ कबूतर खास करी मलन सो तमाम भलो पहलवान कबूतर खास करी गुलाबी थोरो अॻियां वे मलन थे वाह वाह कबूतर खास करी सो इनाम दे राम सर तजर दे वाह खास करी वाह भले कयो शमू थोरो वे शमू वाह देखो भाई वापस हलो देख। ملاکڙو اوهان قسم مرشد ڪير بڳيا پير نه کڻي هاڻي ملن سي ۽ ڪبوتر ۽ خاص ڪري ڪبوتر ۽ پهلوان سو سائين اياز شاهه واهه نگڙا ڪبوتر واهه نگڙا ڪبوتر واهه بل رکن پيا ۽ اسان جي مرشد سائين سڪندر شاهه موجود ملاکڙو ڪير به نه ڀڃي ۽ سنڌ پوليس آ منهنجي اپيل ته ماڻهن کي ٿورو ويهاريو ويهاريو ڀلا مقابلا هاڻي ٿيندا ڪبوتر ڪروڙن جي ملڪ ڪئي جهڙي نيت تهڙي مراد وئي رهو بڇڙا خدا ڪندو مڇر گڙي ويندا آهن. ان سڏ ڪيو پر هاڻي ڀلي جوڙي هيڏانهن ڀلا مقابلا ڀلا آواز سنڌ پوليس اپيل ته غور ڪري باقي لالو مونکي اڃا ٻئي چاچا هاڻي ڪنهن به ڪونه ڏسي لالو جو قدر ڪريو لالو پنهنجو مهمان آهي باقي مل بابا باقاعده زور پشتا بادام اخروٽ ڊونگي الا ڇا ڇا ٿو کائي. شاهه تي بل 500 وڏيرو مجيد جو ساجن جو به آهي. 200 رپيا آهي مل تي. بابا هن کان ڪو پهلوان وڙايو هي مڃيل پهلوان جيڪو الائي ڪٿان کان آيو آهي هن کي وڙايو ڪنهن سان. مبارڪ ملا کي انعام ڪونه مليو آهي. کوسو ڀلي مل ماريو. ٻن ماڻهن جو ٿورو ڪنٽرول ڪريو سڀني کي پنهنجو ميلو آهي. بابا صبر ڪر. مند خوشي جو قدر ڪريو. سائين اياز شاهه هوشيار ٿي ويو آهي وڏي نعرن واري ڀلا ڏکي آهي. وڏو ڪپ تي هڻي مٿو به اڙندو آهي. هلو هو ڏسو ني ڇتو ٿي پيو. اهو اٿئي بزرگ ڀلا. آ راء پيدا وڙ. ابوبڪر بلوچ راء تگڙي کي هر مل تي 100 يا مل ڪرڻ جي اڳيان اچ. اڳيان اچ ڀاء هيڏا ڪير نه اچ. اڳيان اچو ڊسپلين سائين اياز شاهه ڊسپلين ۾ وڙهو. ها طالبان تي وڙهايون. هٿ بجي سونو سيف سائين اياز شاهه پڙهيو لکيو تعليم واهه واهه اياز شاهه مکڻ مان وار ڪڍي ڇڏي. غلام لال دوستو غلام علي چانڊيو ڀلو پهلوان آهي وڏيري انعام ڏنو. سڀئي دوستن کي منهنجي اپيل آهي هي پراڻو پهلوان آهي هن کي انعام ڏيو. ها راهب ۽ شهباز شير مقابل وڏيري حيدر نائي جي فرمائش لڳي تاري. شر ۽ ٽگر لڳي تاري. هٿ بجي جا پهلوان ضمير شيدي قسم خدا هو دوست ايڏا انتظام آهي منهنجي اپيل پر ماڻهو ملاکڙو توري ڏنو ٿورو اڳيان پويان هٽايو. واهه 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 راهو ڪري هڪ ڀلي جوڙي تفنگ. وري ٻيو چڙهي آيو خير ۾ ملڪ هيڏا انعام ڏيو پهلوان غلام بلوچ کي. سڀئي دوست قدر ڪيو انعام ڏيو اياز شاهه کي. اياز شاهه سهڻو پهلوان اياز شاهه جو قدر ڪيو. سائين انعام سائين سٽ مگايو. هيڏا سجاد راهوڪڙو ۽ پهلوان سائين اياز شاهه کي دوست سڏ ڪري انعام ڏيو. واهه لڳي تاڙي. مبارڪ ملا ٻئي ملڪ ڪري آ ڀلو پهلوان آ مبارڪ ملا. ٿورو ويو بتايو هڪڙو منٽ. هٿ بجي آ سجاد راهوڪڙو ۽ پهلوان ضمير شيدي. مل سڀ جيڪي پهلوان اٿي بيٺا آهن ويهي رهن مهرباني ڪري. واهه واهه بتا دو. هيڏا قائم چوکي کي ڌڪ لڳي ويو سڀن تي. بابا جلدي ڪر بابا. واهه چريا چانڊيو غفور ملا. واهه چريا چانڊيو بس چانڊيا بس چانڊيو حال نه مڙندو. واهه واهه انعام ڏيو قائم چوکي هٿ بجي خطار هٿ بجي پهلوان سجاد راهوڪڙو زمين حسين شيدي. واهه زمين شيدي ۽ پهلوان واهه راهوڪڙو ۽ زمين شيدي ڀلي جوڙي. खान मोहम्मद शोरे ते वडेरे अब्दुल मजीद नायो खान मोहम्मद शोरे ते इनायत खास के लिए बिल मलन सो राउकड़ी। वाह वाह सज्जाद बस बस इनाम में काम जो के धक लगी है खत्म दोस्तों ही पढ़े लिखे पहलवान तालीम याफ्ता पहलवान जिंदगी में पहली चक्कर साईं खे इनाम न मिलियो न त हिन साईं खे हज़ार रुपया इनाम मिलंदो आहे। हिते मलनि जी वठो वठो कुझु असां कोतायूं जे साईं खे इनाम न मिलियो आहे मल अखियूं पटनि साईं जी। वाह सुर सैद हयाश तालीम याफ्ता पहलवान पढ़े लिखे पहलवान सैद हयाश राशिद खट्टर। वाह सख्त मुकाबलो। सुनो सैयद पहलवान सैयद हयाश मल कोई मुकाबलो सख्त। मैंने तारीख को मत जातिया के सब थोरिया मलन सो अशु पटे से सुनो सैयद हयाश जी इते उशाद सैयद साईं मल दिखाईंदो मखण में वार निकिरंदो। अयाशा राशिद खट्टर जिलो मटियाली जिलो ठट्टो। आसाई मतलब इतने दोस्तों ने जजोला घुमन उन्हीं के मेरी अपील वही मलन सो सख्त मुकाबला। बस बस साईं बस लगातार सही वाह साईं लगातार अयाशा के सब दोस्तों ने मेरी अपील सैयद सख्त मुकाबला। पहला मलक है खत्म हो गया। अख्तर जमाली रशीदी आ जमाली थोड़ा मलक हो सख्त मुकाबला। सख्त मुकाबला सदाम शीदी आइए आइए मलन सो सुभाणे ढगनि जो मलाखड़ो हूंदो सुभाणे 9 बजे खां शुरू हूंदो। सभु ॿुधी में ठटे ढगनि जे शौक़ीन जो मुक़ाबिलो थींदो। सदाम बस शीदी ॻाल्हि ॿुधो त सदाई कोन मलन खे मुठी ॻाल्हि ॿुध तो कसम मां जो सॼो ॾियो सभिनि दोस्तनि खे मुंहिंजी अपील आहे गो पलो पंहिंजो सभई खे इनाम ॾियो। लगातार भई कंहिं बि तरफ़ मोहताज न आहिनि। एवार्ड पहलवान विरा पिया राम हुसैन तगर ऐं सोभान शाह सख्त मुक़ाबिलो। सोभान शेर ऐं पहलवान राम हुसैन तगर ज़िलो लालकाणो ज़िलो मटियारी भई टाप जा पहलवान मेलो मचायो आहे। सुभाणे ढगनि जो मलाखड़ो हूंदो 9 बजे खां शुरू हूंदो 9 10 सख्त मुक़ाबिलो तगर ऐं पहिरियों सोभान शेर मलन सो चुप इनाम जो कबूतर ख़ासि करे वाह वाह मल थे हेॾा मुंहिंजो भाउ रिपीटर शीदी मौजूदु आहे मलाखड़े में। वाह अब्दुल मजीद आहे। वाह लॻे ताड़ी ताड़ी लॻे ताड़ी। वाह तगर मुबारकूं मजीद नाहे खे जंहिं पहलवान चढ़ी वियो। दोस्तों वॾेरे अब्दुल मजीद आहे मरहूम रहीम बख्श के पुट खे सॾु करे 500 रुपया इनाम में लॻे ताड़ी। मरहूम रहीम बख्श खे मेलो मचायो जंहिं बुनियाद मेले जो रखियो उनजे पुट जो क़दुरु कंदे सॾु करे मल कोन सॾु करे 500 रुपया इनाम ॾे लॻे ताड़ी। वॾेरे अब्दुल मजीद नाहे जंहिं मेलो मचायो बाक़ाइदे पूरी सिंधी मलनि जे भिटाई कलंदर एवार्ड खणंदा इनाम जो तगड़ खे। मलन सो अब्दुल्ला खान पठान ऐं पहलवान वाह वाह खोसा वाह वाह मोहम्मद भाई वाह अब्दुल्ला खान पठान गुलाम नबी शीदी इनाम खोसे खे। वाह अब्दुल्ला खान पठान गुलाम नबी शीदी भली जोड़ी दोस्तों भाई साईं दाद बलोच कबूतर ते 500 इनाम। वरी थरो। ڪيس بکر خان چانڊيي واري کان پهتو آهي جنهن ايڏا بلوچ جو بل آهي 500 پويان پويان بيٺا. سخت مقابلو واه واه يار خدا جي پناهه ويڙو ويڙو هي جيڪي وچ ۾ دوست هلو پويان انتظاميا منهنجي پويان هي وچ ۾ جيڪي ميدان ۾ آهن ملي سو ڪبوتر طالبان طالبان رڳو خار ۾ کاڌئي هاڻي ٿي خبر پنئي ڪبوتر سان وڙهيو ۽ متان ڀليو هجي پوري سنڌ ۾ ڪبوتر ئي لهيا. هينئر اهو ڇوڪرو جتي مل ٿو وڙهي ته باقاعده مل وڙهڻي ڏسوس توهان اوهان کي خبر پوندي ته مل آهي ڪونهي. ويڙهو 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 جيڪو دوست کي منهنجي اپيل پير اڳيان قدم ڪير به نه هٽائيندو اوهان کي قسم آ مرشد ويڙهو محمد مشڪ ٿورو ويڙهو سجاد ٿورو ويهه ته مل ٿئي. مل ٿئي. ڪبوتر خاصخيلي، هي مرحوم رحيم بخش ڪيو پٽ جو شاگرد آ، خدا بخش ڪيو. مل ٿئي. واه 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 ڪبوتر واه واه ڪليم ميري تيسين هي به. پهلوان ضمير شيدي ۽ سجاد راهوڪڙو. مل ٿئي. امان ٿورو رش امين امين ٿورو جيڪي بيٺا آهن انهن کي حق ويهار اچ رزاق مل بيٺلن کي ويهار سائين ذوالفقار جو اچ ٿي ويو سڀ اچ ويو غلام نبي ٿورو مل ڪرڻ ڏي غلام نبي کي منهنجي اپيل آهي ته سڀاڻي گهوڙا ٻاڙي جي سڀن ۾ رجسٽري ڪري پهلوان صدر ۽ توتي حق آ توکي هلي هلي گهر گهر رجسٽري ڪرڻي آ مل ٿيو واه سخت مقابلو اهو تنهنجو ڪم آ پهلوان سخت مقابلو آ ضمير ڪمانڊو ضمير قسم خدا ڀٽائي تي اهڙيون ملون ڏيکاريون جيڪي شوقين انهن کي خبر هوندي لڳاتار سڌي هي غلام حسين جو پٽ آ هن کي دل کولي انعام ڏيو لڳاتار يا علي هي تمام استاد سخت مقابلو پهلوان عبدالله خان پٺاڻ سڀاڻي 10 بجي ناريا گولائي تي ڍڳا 10 بجي ڀڄندا سڀن شوقينن کي منهنجي دعوت آ. بدين گولاڙچي کان 40 جوڙيون اينديون اتي سڀن شوقينن کي ان ڍڳن جي ميلي جي دعوت ٿي ڏجي ملاکڙي جي واه واه سڀاڻي 9 بجي سخت مقابلو آ واه واه غلام نبي شيدي استاد ٿورو ماڻهو پوئتي اچو پوئتي سائين عياشا ٿورو پويان اچو ماڻهو کي سخت هٿ بجي آ غلام نبي شيدي عبدالله خان پٺاڻ ملن سو ملن جي رش ملن جي ڊسيپلين جي ڪري مل نه اچن اياز شاهه مقابلو ڪندا ضمير شيدي غلام نبي غلام نبي عبدالله خان پٺاڻ آ آ پٺاڻ واه عبدالله خان غلام نبي شيدي شيدي آ سخت مقابلو غلام نبي شيدي ملن سو ها لڳي تاري خبر پئي نه مان مل پهلوان ويو لاؤڊ کان پري ٿيو اڳيان آواز ڪونه اچي. پٺاڻ غلام نبي شيدي شيدي ۽ پٺاڻ ضلعو عمرڪوٽ ضلعو ٺٽو ٻئي بهترين پهلوان هي ملر سو واه واه غازي خان عالم راشد کٽياڻ انهن جي پاڻ ۾ ڀائرن واري محبت آ سخت مقابلو آ دعا ته لڳي پئي ته سائين ذوالفقار شاهه رپيٽر ٿورو هيٺ ويو مهرباني ڀائر آهيو منهنجا ويرو اندران اٺ ڏار پيا ڇا پيو ڪرين غلام نبي قابو ڪر بس بس هيٺ ڌڪ ته نه ڏي قرآني لڳي تاري غلام نبي شيدي هي مليشن جو صدر ٺٽو ضلعي هي اسان جي ملن جو اڳواڻ آ اچي غلام نبي عياش شاهه مقابلو ڪندا هاڻي. غلام نبي عياش. بس بس هٿ منجهه عنايت خاص ڪلي. غلام نبي ملن کي ها ملٿ عنايت خاص ڪلي ۽ پهلوان زمير شيدي. واهه عنايت خاص ڪلي هو ڪيو جيئن پراڻي هي خاص ڪلي هڪڙي دام واهه ۽ ڪمانڊي صاحب وري منا ڀلي هجي واهه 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 ڪمان واهه عنايت خاص ڪلي واهه. شوري کي کپي سندرو ڪري مون سان وڙهو. شعبان شھر تي بل ٿيو پيو باقي باقي ان سان گڏ راء ٽڪر تمام ڀٽائي سرڪار جو رهواسي آهي. هتي اتر کان جيڪا پهلوان اچن ٿا تمام بهترين پهلوان آهن، انهن جو قدر ڪرڻ اسان تي فرض آهي. مقابلو سخت پهلوان راء ٽڪر ۽ پهلوان شعبان شھر ٻئي تمام بهترين پهلوان آهن. شعبان شھر نوجوان پهلوان آهي، ٻئي پهلوان انگ کڻن جو مظاهرو ڪري رهيا آهن. ڏسون ٿا ڇا ٿو ٿئي. مقابلو انتهائي سخت عوام جي دلين ۾ هلچل. واهه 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 شعبان شھر واهه. تاڙيون لڳي هڪڙي زوردار شعبان شھر. جيت نائي جي دعوت تي آيا آهن، انهن کي اسان دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا، welcome ڪريون ٿا. ۽ اڄ ٿورو ملاکڙي جو ڊسپلين خراب ٿيو، سڀاڻي انشاء الله عز وجل هن ملاکڙي کي باقاعده ٺاهبو ۽ باقاعده هتي جي ماڻهن جي دلين ۾ هلچل پيدا ڪندا پهلوان. پهلوان ڪبوتر خاصخيلي ۽ پهلوان طالبان برئي. هاڻي اچي پهلوان صدام شيدي ۽ ان جو حريف سائين اياز شاهه صدام اچن. ملسي ڪبوتر خاصخيلي ۽ پهلوان انعام جو. هما هما هما. ها تو پوءِ قسم مرشد هٿ پيا هٿ پيا ملٿي ڪبوتر هتي هتي ملٿي هٿ پيا سڀاڻي واهه ڪبوتر ڪبوتر سڀئي. سڀاڻي 9 بجي ٿڳا ڀڄندا. سڀني شوقين ڪبوتر مٿي ڪندا، ڪوئي به ڪرسي نه بيٺو. سڀني شوقينن کي منهنجي اپيل آهي ڪبوتر کي انعام ڏيو. سڀئي.